تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇنىڭ خىتاي بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ ئاستىلىغانلىقى توغرىسىدىكى باياناتىدىن كېيىن، خىتاينىڭ تۈركىيەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى شاۋبىن مۇخبىرلار بىلەن كۆرۈشۈپ، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى باھالىدى. ئىگىلىنىشىچە، شاۋبىن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا تۈركىيەنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسىنىڭ شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلىشنى خالايدىغانلىقىنى ئېيتقان. لېكىن ئۇ مېھمانلار ئۆيىنىڭ سەزگۈرلۈكى بويىچە ئىش قىلىش كېرەك، دەپ ئاگاھلاندۇرغان. خىتاي باش ئەلچىسى تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىنىڭ ماھىيىتىدە توقۇنۇشنىڭ يوقلۇقىنى، خىتاي تەرەپنىڭ تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇشتا سەمىمىي ئىكەنلىكىنى تەكىتلىگەن. ئۇيغۇرلارنىڭ ئۆتكۈزۈپ بېرىلىشى ھەققىدە مەتبۇئاتلاردا چىققان خەۋەرلەرنى تىلغا ئالغان باش ئەلچى ئىككى دۆلەتنىڭ ئەدلىيە ھەمكارلىق كېلىشىمىنى ئەسكەرتىپ، جىنايەتچىلەرنىڭ مىللىي كېلىپ چىقىشى ۋە دىنىنى نەزەرگە ئېلىنمايدىغانلىقىنى تەكىتلىگەن. چاۋۇشئوغلۇ باياناتىدا تۈركىيەنىڭ ھېچقانداق ئۇيغۇرنى خىتايغا بەرمىگەنلىكىنى ئېيتقانىدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى جىددىي ساغلاملىق پروگراممىسىنىڭ دىرېكتورى مارك رىيان خىتايدا تېز سۈرئەتتە يامراۋاتقان خىتاي ۋىرۇسىغا مۇناسىۋەتلىك باياناتىدا، دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ خىتاي ھاكىمىيىتى تەمىنلىگەن ۋىرۇس ھەققىدىكى سانلىق مەلۇماتلارغا ئىشەنمەيدىغانلىقىنى بىلدۈردى. مايك رىيان خىتاينىڭ بارلىق سانلىق مەلۇماتلارنى يەنىلا ئورتاقلاشمايدىغانلىقىنى تەكىتلىدى. يەنە بىر تەرەپتىن، خىتايدىكى يۇقۇملانغۇچىلارنىڭ سانىنىڭ ئېشىشى سەۋەبلىك، گېرمانىيە ھۆكۈمىتى خىتايدىن كەلگەن يولۇچىلاردىن تەكشۈرۈش نەتىجىسى تەلەپ قىلىدىغانلىقىنى بىلدۈردى. پاكىستان باش مىنىستىرى شەھباز شەرىپ بىلەن خىتاي باش مىنىستىرى لى كېچياڭنىڭ ئىككى دۆلەتنىڭ ھەمكارلىقىنى تېزلىتىشكە قوشۇلغانلىقى بىلدۈرۈلدى. پاكىستان باش مىنىستىرلىكى ئىشخانىسىنىڭ باياناتىغا قارىغاندا، باش مىنىستىر شەرىپ لى كېچياڭ بىلەن ئىككى دۆلەت مۇناسىۋىتى ھەققىدە تېلېفون سۆھبىتى ئۆتكۈزگەن. شەرىپ لىغا ئىسلامئابادنىڭ خىتاي مەبلەغ سالغۇچىلارنى پۈتۈنلەي بىخەتەر ۋە پايدىلىق سودا مۇھىتى بىلەن تەمىنلەيدىغانلىقىغا كاپالەت بەرگەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى نېد پرايس تۈركىيەنىڭ ۋاشىنگتوندىكى باش ئەلچىخانىسىنىڭ تەلىپىگە بىنائەن، ئۆزلىرىنىڭ رەسمىي خەت چەكلىرىدە ئىنگلىزچە تۈركىي دېگەن نامنىڭ ئورنىغا تۈركچىدىكى تۈركىيە دېگەن سۆزنى ئىشلىتىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا ئاۋام پالاتاسىدىكى سەككىزىنچى قېتىملىق بېلەت تاشلاشتىمۇ پارلامېنت باشلىقى سايلىنالمىدى. خەۋەر قىلىنىشىچە، سايلامنىڭ ئۈچىنچى كۈنى ئۆتكۈزۈلگەن سەككىزىنچى قېتىملىق بېلەت تاشلاشتا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كۆپ سانلىق رەھبەرلىرى كېۋىن مەككارنى رەئىسلىككە سايلاشقا يېتەرلىك ياردەمگە ئېرىشەلمىگەن. مەلۇم بولۇشىچە، بۇ ئامېرىكا ئاۋام پالاتاسىدا يېقىنقى 100 يىل ئىچىدە يەتتىنچى قېتىملىق بېلەت تاشلاشتىمۇ بىر رەئىس سايلىنالماسلىق رېكورتىدىن ئېشىپ كەتكەن. 2022-يىلى نويابىردا جەنۇبىي دېڭىزدىكى تالاش-تارتىشتىكى رايونغا خىتاي راكېتاسىغا ئائىت ئەخلەتلەرنىڭ چۈشۈپ كېتىشىدىن كېلىپ چىققان جىددىيلىكتىن كېيىن، خىتاي بىلەن فىلىپپىن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا قويۇپ بېرىش ئاگاھلاندۇرۇش سىستېمىسى ئورنىتىشقا قوشۇلغان.